باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے ماڑے نال ماڑے سنگی ہے۔ تے اساں اج جائی رہے ہاں پار نونٹلے، پیر ساون شاہ صاحب نا اج عرس ہے۔ تے اتھے اساں جلے ہاں نونٹلے۔ تے حالے اساں اپنے کسے چ ہی تے چھترو۔ تے اساں تساں کی جڑا ہے تے چھترو دریا تو نونٹلا تک نا جڑا سفر ہے، اے آلی ویڈیو تساں کی اس نے چ ملسی۔ تے باقی چلو اساں مناظر تساں کی اتھوں چھترو تو نونٹلا تک نے دساں۔ جناب، اے سارا سفر جڑا ہے رواں دواں آ۔ اے تکی سکنے ہو، اے بکریاں ہی آجڑی لوکاں نیاں، خانہ بدوشاں نیاں۔ تے اس تو بعد او تکی سکنے ہو کہ اتھے وی ریوڑ ہے کافی بڑا۔ تے ماشاءاللہ اساں حالے چھترو دریا ہی آں۔ تے اتھوں جانے آں پے آہستہ آہستہ۔ ہن ڈیم اساں پار کرساں۔ تے پھر چلو اگے نے مناظر وی تساں کی دساں۔ تے اے آ کہ تساں ساڑے نال بنے رہسو۔ تے انشاءاللہ اساں تساں کی چھترو تو نونٹلا تک نے مناظر جڑے او تساں کی دساں انشاءاللہ۔ ہاں جی، گرمی نہیں نا؟ گرمی بہوں ہے جی۔ گرمی بہوں ہے۔ ہاں جی، ماڑے جڑے نال سنگی اے آخنے گرمی بہوں ہے، تے واقعی کرکنے تے پے رہے جناب۔ اساں اصل لیٹ ہوئی گئے، سکول وچ فنکشن سی اس وجہ تو۔ تے باقی ساڑے سنگی دوست سارے نکلی گئے۔ تے اساں تھوڑے لیٹ ہی آں، چلو پھر بھی کوشش کرساں تساں کی اساں مناظر دساں۔ جی جناب، اساں ہن دریا نے دندے پر پجی آئے آں۔ اے مڑے جنے موٹر سائیکل آلے، اے وی جنے کوئی پار جلے ہوسن۔ تے باقی اساں مچھوے جیاں پجی آئے آں اساں۔ تے اے تکی سکنے ہو۔ تے جناب، اللہ تعالیٰ نی ذات خیر کرے، اساں ہن دریا پار کرن لگے آں۔ کشتی بیٹھے آں اساں ہن۔ تے پانیاں نے چلاں وی کافی آ پانی۔ تساں کی اساں تھوڑا دسنے آں اس نا ویو بھی ڈیم نے حوالے نال۔ ماشاءاللہ ڈیم نیاں اک رونقاں اپنیاں ہی ہونیاں جی۔ ہوا بڑی ٹھنڈی لگی، 12 بجے نا ٹائم ہے، لیکن ہن بھی ماشاءاللہ اللہ نے حکم ہے، ماشاءاللہ بڑی سوہنی ہوا، ٹھنڈی ہوا لگنی پئی۔ تے زبردست اے بیلا آ جی، اے بیلا نکتا پانیاں اچ۔ سارا انشاءاللہ تساں نا وعدہ ہے کہ تساں نونٹلے تک جتنے ہوئی سکے نا مناظر تساں دساں۔ تے ہن اساں تقریباً اتھے ڈیمے چوں جانے آں پے پار۔ اے تکی سکنے ہو۔ تے اے بھائی ہورے، ٹھیک ہے، اے وی جنے کوئی ساڑے نالے نے پار جاسن اے وی۔ تے ساڑے او راجہ صاحب اتھے ہونے چھترو وچ، او اصل انہاں بڑی مہربانی ساڑے نال کیتی کہ او ساڑا کرایہ وی دئی گئے۔ تے ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نے انہاں ایویں تکلف کیتا، اساں نہ ساں چاہنے اس طریقے نال، لیکن پانی نہ ہونے نی وجہ سے انہاں اے کم کری اوڑیا۔ تے ماشاءاللہ ہن اساں بالکل چلے نی سطح چ آئی گئے آں۔ تے پانی چلنا پیا اتھے۔ تے بننے دا زور مارنا، ٹھیک ہے، اپنے پاسوں چلنا۔ اے جانے پرے پار کوئی تمبو لیا وا، اتھے شام قسمیں پتہ لگنا جی، اتھے ہی، اس جگہ اتھے آخی نا لنگر لائی کی نا، بس اتھے بیٹھے رہواں، اتھوں نہ جاں، اتنا ٹھنڈی ہوا آ، زبردست۔ کوئی اتھے کوئی لنگر شنگر لاؤ تے اے نہیں، میں آنا بھائی ہوراں کوئی اتھے ہی بہنے آں، ماشاءاللہ بڑی سوہنی۔ اے ہن تک کچھ مچھوا پھرنا پیا، اے پھرنے نی وجہ اے کہ اتھے پینا پھیر۔ ٹھیک ہے، اے پھیر پینا اس وجہ تو مچھوا کیا ہن اچھا اتھے پھرنا پیا اس جگہ پر۔ ماشاءاللہ جی، اساں ہن دریا نے کنارے نال لگنے آلے آں۔ چلو، باقی ویو بھی اساں تساں بھراں کی دساں نال نال جتنے ہوئی سکے۔ لگے ہاں تے تکو بھائی ہوراں بڑا زبردست نظام کیتا وا، چھپر لایا انہیں چھامے واسطے۔ تمہیں پتہ ہے اس لے گرمی اتنی ہے، کتھے بہن ہونا جی دھپے چ۔ ہے کنو جناب؟ ماشاءاللہ، زبردست۔ اے اساں کنارے نال لگن لگے آں۔ ساہ وی چڑھیا وا۔ اساں ڈیم پار کری کندا۔ او پار سارا کشمیر ہے، اساں ہن پاکستان وچ آئی گئے آں۔ تے اساں حامیاں نے ڈیرے آئی گئے ہن، جس کی شارٹ لفظاں چ منڈیرا آخنے۔ اساں منڈیرا پہنچی آئے آں۔ ساڑی مرضی ہے ہن اگے مسجد ہی جلی، اتھا ذرا ریسٹ کراں، پانی شانی پیاں، پانی پینے تو بعد پھر اگلا ساڑا سٹاپ انشاءاللہ پھر گلے آلی ڈھکی ڈڑی تو سی۔ تے پھر اگے نے چلو جس طرح ہوئی سکیا تساں مناظر دساں اساں۔ جناب، اساں پھر گلے آلی ڈھکی ڈڑی آئے آں۔ تے پھر گلے آلی ڈھکی ڈڑی تو ساہ گلے جیاں آئی جانا۔ تے ہن بالکل اساں اس نکے پر آں، پھر گلے آلے اپر۔ تے اے جیڑا تساں ویو تکنے ہو پے اتھوں، تساں سارا تکنے ہو۔ اصل ساہ بہوں چڑھی جانا۔ ہاں جی، بہت ترے لگنی۔ اے جانڈا جی، اس نی چھاویں پہ بیساں، ساہ شاہ گھنساں، پانی پیساں تے پھر اگلا سفر۔ اب اے آ کہ جلے تساں پھر گلے آلی ڈھکی ڈڑو نا، تے ماشاءاللہ اتھے ماڑا کافی ٹائم تو بعد اتھوں گزر ہویا۔ تے میں تکی تے حیران وی آں، لیکن اک گل نی خوشی ہے، چلو اے روڈ جیڑی آ او پکی ہوئی گئی۔ تے اس گل نا می پتہ ہونا، پہلے تو ہوئی سکنا موٹر سائیکل اوکھا سوکھا اتھے جیاں گھنی اچھاں۔ چلو باقی تساں کی دسنے آں ویو، ماشاءاللہ اے اس گل نی خوشی ہے کہ بڑی چینجنگ ہوئی گئی دو تریاں سالاں وچ۔ تے ماشاءاللہ اے روڈ بڑی زبردست بنی گئی۔ اے اساں ہن پہنچی آئے آں چھجے۔ اے اپر جے تساں مکان دسنے نا پے، اے چھجے آلے مکان ہے، جنہاں وچ اساں آکھی سکنے آں او شیر محمد اور طارق اور، ٹھیک ہے، المعروف شیرا اور طارقہ، ٹھیک ہے، جنہیں آخنے۔ تے اے انہاں نے مکان ہے، ٹھیک ہے۔ تے باقی وی ہور جیڑے انہاں نے ظہیر ہور ہوئی گئے۔ تے اے انہاں نے مکان ہے۔ تے او تاں کچھ اگے نال انہاں نے مکاناں دا وی اگے سڑک جانی۔ تے ماشاءاللہ پلی وی بنتی۔ زبردست جی۔ روڈ پکی ہونے نال اتنی تھکاوٹ وی محسوس نہیں ہونی کہ چلنے وچ وی بندے کی آسانی ہوئی جانی۔ روڈ ہے جی، اے کرنی پی تکنے ہو پے، اے انہاں چھجے آلیاں نے گھر جانی پی۔ تے جیڑی اگے سدھی روڈ جانی ہے اگے نونٹلا پارا نونٹلا، ٹھیک ہے۔ تے اے روڈ جیڑی ہے انہاں نے چھجے آلیاں نے گھراں وچ اپر گھر تکی سکنے ادھر جانی، تے اگے روڈ نکلی جانی۔ جناب، اساں کوئی چڑھائی چڑھی آں ہن، چھجے تو اگے بہوں چڑھائی سی، پانی شانی پیتا، ریسٹ کیتا تھوڑا۔ تے اے اپر گھر ہے، او جو بن اگے وی گھر ہے۔ تے چلو باقی وی تساں ویڈیو دسنے آں۔ ماشاءاللہ پیدل تھوڑی جی تھکاوٹ ہے لیکن انجوائے وی ہے، مزہ وی اچھنا۔ ساڑا انشاءاللہ اج نا سفر پیر ساون شاہ صاحب نے مزار تک ہے انشاءاللہ نونٹلا۔ اتھا تک جتنی ہوئی سکی تساں اگے ویڈیو اساں شیئر کرساں۔ گرمی بہت جی۔ بہت گرمی ہے۔ بہت۔ اچھا۔ کیا نہیں، اتھا پٹرول نکلی اچھنا تو پھر ٹھیک سی۔ ہاں۔ واقعہ جی پٹرول اگر نکلی اچھنا تے اتھا رونقاں لگی جانا۔ پٹرولا نا انہاں کوشش تو بہوں کیتی اپنی طرفوں، لیکن نہیں کوئی انہاں گل نہیں بنتی۔ ماشاءاللہ بڑی زبردست جگہ ہی ہیں۔ ماشاءاللہ جی اساں تقریباً ہن رارے نونٹلے پہنچی آئے آں، آکھی سکنے ہو کہ رارے نونٹلے اساں آئی گئے آں۔ اے مکان بنتے ہوئے ہن انہاں ولاں نا اساں نہیں پتہ کس نے کس نے مکان ہے، لیکن اے آ کہ اساں آہستہ آہستہ اپنا سفر طے کرنے تے کرنے اساں اپنی منزل تک رواں دواں آں۔ ایہہ کوٹھی بنتی ہوئی جناب، تے نال قبرستان ہے، انہاں نا قبراں بنتیاں وا ایہہ۔ ایہہ اپر کوٹھی ہے۔ ایہہ تساں ماڑے تکنے آلے شاید کوئی واقف ہو، لیکن اساں اس گل توں واقف نہ۔ ایہہ قبرستان ہے جی انہاں نا، نوٹلی آلیاں نا۔ جناب، اساں آکھی سکنے آں جدوں تساں ڈیم توں رار ہو نا، تے پیر ساون شاہ صاحب نے دربار تک، تے اساں کدے کدے اس کی آخنے ہونے ساں اے جلیار کی، اے او مڈل پوائنٹ ہے درمیان آلا، جلیار توں جڑا ڈیم توں رار پیر ساون شاہ صاحب نے دربار تک۔ تے اساں اتھے موجود ہاں جلیار۔ اتھے پانی نا چشمہ ہے جی، پانی باہر نکلنا چشمے چوں، تساں دسنے آں۔ اے باوا ہور موجود ہے۔ السلام علیکم باوا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور الحمدللہ صحت بھی ہے، ٹھیک ہے۔ جناب، اے جلیار ہے۔ ہاں۔ تے اگر میں باوے نے ٹھیک سیانتا ہوئے تے تساں اکرم تو نو؟ اللہ نے حکم نال تے آئے بھی نہیں۔ ہاں جی، یہ باوا اکرم صاحب ہے جی۔ تے میں شوکت نا نکا آں چھترو تو، ہن پجی گئے ہو سو۔ تے انہاں ساڑے تعلق بھی ہے جی۔ ماشاءاللہ بڑے نائس آدمی ہے، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہیں صحت دے، زندگی دے۔ الحمدللہ باوا، اور صحت بھی ہے ٹھیک رہنی؟ تے نو گئے ابو نے اگے باوے ہوراں نے، پیراں نے۔ اچھا، اچھا۔ تے بھانو جی تے انہاں نے ماریاں بندے تے آن۔ صحیح۔ جی، اساں ہن جلیار تو اگلا جڑا سفر ہے، او اساں ہن طے کر لگے آں۔ تے جلیار اپروں پانی شانی ماشاءاللہ پیتا۔ تے راجہ اکرم صاحب بھی ملے اساں ہی۔ تے ماشاءاللہ پانی شانی پیتا، نکے خوش ہوئی گئے، آنے بڑا زبردست جلیار نا پانی آ۔ میں واقعی ہی۔ تے چلو باقی وی تساں ویڈیو دسنے آں اگے۔ جناب، اے کار بنتے وے۔ تے اے بن امباں نے بوٹے امب لگے وے۔ کوئی پتہ نہیں جناب اساں کی کس نے کار ہے، کس نے نہیں۔ باقی اے آ کہ ساڑے تکنے آلے اگر تساں کوئی واقف ہو، تساں پتہ ہوسی۔ ہونا چوہا۔ وہ تاں کیا نے چھامے چ۔ آہو۔ او دیکھ جی، ناظرین، تساں چوہا تکی سکنے ہو۔ چوہا نسی گیا۔ نسی گیا جی، چوہا سی اتھے۔ ماشاءاللہ، بڑی ٹھنڈ ہے جی، بڑی ٹھنڈی جگہ ہے یہ۔ ہاں جی، کیا پانی گرمی؟ گرمی بہوں ہے جی۔ اے جناب، دو بندے ہور ساڑے نال آئی گئے، شامل ہوئی گئے چھترو۔ ہاں جی، آنے بہوں گرمی ہے۔ آپ ایک چویا جلیار ہے۔ پخیرو بولے۔ چلو جی، اگلا سفر طے کریے۔ اے دیکھ جناب، اے جڑے گھر ہے نا، اے راجہ عزیز صاحب جڑے ساڑے چھترو نے، اے انہاں نے، مکی کوئی ماڑے ذہن اچ آ کہ اے انہاں راجے عزیز ہوراں نے گھر ہے۔ جی، اساں پہنچی آئے ہاں گورنمنٹ گرلز ایلیمنٹری سکول نونٹلا۔ ٹھیک ہے جی، راجہ محمد فاضل مرحوم نونٹلا۔ تے اے اساں گورنمنٹ گرلز ایلیمنٹری سکول نونٹلا اساں اتھا پجی آئے ہاں۔ سارا سفر اتھا تک ہوئی گیا۔ اے تک بورڈ وی تساں تکی سکنے ہو لگا ہوا۔ تے اے گرلز ایلیمنٹری سکول ہے۔ مڈل سکول تساں اس کی آخی سکنے ہو۔ بوتلاں دو آندیاں سے جی، ایک اساں شربت بنائی تے آندا سی، او پی اوڑی تے دوئی وی تے نال چلے آ رہی نا، جڑا پیتا او بکھ۔ پانی بہوں پین ہونا۔ پی جاؤ تے ٹکیاں چڑھی جاؤ۔ اے جناب، بڑا پرانا قبرستان ہے انہاں نا نوٹلے آلیاں نا۔ اساں ہن تقریباً پارے نوٹلے آئی گئے ہاں۔ تے اے قبرستان ہے، قبراں بنتیاں وا، کافی پرانیاں قبراں وی اتھے۔ تے اساں تقریباً، میں خود سرت سانبھی ہے، 5-6 سال نا اساں ادھر اچھنا شروع کیتا۔ الحمدللہ ہن میں 27 سال نا آں۔ اے قبراں اس ویلے نیاں بنیاں، سر کیا پتہ کتنیاں پہلے نیاں بنتیاں، تے بڑا پرانا قبرستان ہے انہاں نا، نوٹلے آلیاں نا۔ اتھے اگے پہلے بٹکا لگا ہونا سی، پتہ نہیں جنوں آیا کونی، اچھنے ہونے سا 2 سال ہوئی گئے نہ آئے، ماڑے خیال چ لگا وا۔ تکو جی مٹکا پانیاں واسطے، اے پہلے کافی ٹائم نا اتھے لگا وا۔ اے دا۔ حاجی جی آیاں نو، حاجی عارف ولد محمد ستار۔ جناب، جڑے تساں اچھو نا مچھوے پر، ادھر کانسی آلے راہوں، تے پھر تقریباً تساں کی اے جڑا راستہ تساں ویڈیو تکنے ہونا پے ادھروں، اے پھر تساں اتھوں اچھنے ہو۔ اساں وی کچھ سال اسے طرح کرنے رہے ہاں۔ ہن اس واری تے پانی کونی سی، ٹھیک ہے۔ اے راستہ اتھوں چڑھنا، جلے اساں کانسی چ اچھنے آں اتھوں، اپر ڈڑی نوٹلے آلے کسے چوں۔ تے اے تساں اگے تکی سکنے ہو، اے بوائز ایلیمنٹری سکول، ٹھیک ہے۔ تے اے اتھوں اگے پھر اساں جانے ہونے ساں۔ تے اے جڑی اگے بلڈنگ بنتی وی، اے بلڈنگ ہے ہائی سکول نی، گورنمنٹ بوائز ایلیمنٹری سکول نونٹلا۔